پیش ہے کشمیری میں تازہ ترین اپ ڈیٹ۔ آز یل جنسی تشدد روٹ کرنک عالمی سترس پہ دہ منہ بے گرد بھارتی حکمران پنہ بیاصل فوج کے ذریعے تمس یہ اختیار دت کہ آزادی پسند شمال مشرق ریاست ثن تو مقبوض جم تو اندر تاون تم جنسی تشدد بطور حرب جاری۔ آز یل دنیا اندر یہ بیداری تو احساس پید کرنے کوشش سپدان کہ معاشر تو ریاستن اندر انسان عزت وقار حیات تحفظ لازم بنان باپت جنسی جبرس من ملوث مجرم سزا دین ضروری، مگر بھارت دنیا سہ واحد ملک یہ مقبوض جم تو اندر خاص طور آزادی ہز تحریک روٹ کرنس مز ناکام سپدن پتہ راون سپت فوجس کشرین خواتین ہندس عزت و عصمت پہ حملہ کرنچ لائسنس جاری کرم۔ آز یس فوجی جنسی جرائم من زیادہ ملوث رٹنا تس سزا دن بجائے تس انعام تو ترقی دن یہ وجہ کہ کنن پوش پور پہ شپین کو کٹھوا تام ہت ورش بزرگ خاتون پہ شہ ورش آسپس تام آئے ساس بز کشر خاتون رام ہونن ہندس حملن ہندس زدس مز کنو شیت کنمت پہ یوکن آو اک انداز مطابق کہہ ساس زہ ہت پنژوزہ کھت زیادہ کشرین خواتین ہندس عصمتس پہ حملہ کرنے، تکیاز یہ سنگین جرم بھارتی فوجس نش ناقابل معاف بلکہ بھارتی فوجک اک ہتھیار تاکہ کشر عوام گسی مجبور سپدت پٹ ہتنس پہ مجبور یل زن کشر ہند ونن کہ خواتین پہ سپدن وول یہ جبر اسہ امہ کتھ ہند وتج دیوان کہ یوتامت نہ یہ ناپاک تو غاصب فوج یم ریاست مز بے دخل سپدی توتام چھ نہ اسہ سوکھ روزن کی ٹاٹھو بوزن والیو کت چلان جنسی تشددس روٹ کرنے باپت عالمی سترس پہ بیداری ہن لہر پید کرنچ، مگر یل بھارتس کن وچان ویسے یت ملکس اندر جنسی جرائم مز ملوث کلدیپ سنگر عوامک لیڈر چمنیانند آسارام ہیو آشرم چلاون وال آسن تو رنجن گگوئی ہی سیاہ کار سپریم کورٹک جج آسن بنان سو ملک کت پاٹ ہیکہ جنسی تشددس روٹ کرنے باپت عالمی سترس پہ کانہہ عملی اقدام کرت۔